السلام عليكم يا أغلى الحبايب، تحياتي لجميع الأحبة في داخل الوطن وخارج الوطن. إن شاء الله تكونوا بصحة جيدة وعافية. كما تعرفوا الحادثة تاع سورين اللي في الجزائر، شكون اللي يهدر؟ المراركة البابونيون ما بغاوش يسكتوا، خلاص خلاص خلاص، وبقاو غير فمهم محلولين مشركين. الجزائرية والمرأة الجزائرية وفيها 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 وساندويتش ومنه منا. حنا على كل حال هذه فئة تاع النساء ما تمثلناش حنا الجزائريات كامل، وماهيش حاجة يعني كيما اللي تصرا عندكم نتوما يبونبون وحوايج اخرين، ربي برك اللي يعلم بهم. على كل حال ما بغاوش يسكتوا وتعاير وكلش، بصح ربي سبحانه كل وين يديروا حاجة للجزائر ولا يهضروا حاجة ماشي مليحة تحدث حادثة عكسية. واحد الفيديو والله غير نعجب لي بزاف ونفتخر، نفتخر بالكلام اللي قالوا هذا المروكي الحر، اللي عايش في بلد أوروبي أظن، ومغني والله ما على بالي. المهم المروكي هذا دار فيديو وخرج وهضر، وهنا وضح المرأة الجزائرية الواه والمرأة المروكية البابونية. أنا ما نقولكمش واش قال، نحب تتبعوا الفيديو فقط وتعرفوا واش قال. تنساوش تجمجموا بزاف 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 بزاف، واللي ماهوش مشترك يشترك في القناة دعما للقناة أحبائي. نحبكم بزاف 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 بزاف، تحياتي للجميع، وتبعوا الفيديو وضحكوا وضحكوا وافتخروا بكونكم جزائريين. افتخري المرأة الجزائرية تفتخر بكونها جزائرية، والله نفتخر لانتمائي لهذا الوطن الجميل، لهذا الوطن الكبير، لهذا الوطن الغالي الغالي الحبيب، بلد 1.5 مليون شهيد. فقط نحب نقول لكم بلي هذوك الفئة تاع النساء اللي واش داروا تاع قضية السوريين ما يمثلوناش، والله ما يمثلونا، وهما جزء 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 كالذرة، جزء صغير خلاص من المجتمع الجزائري، ما يمثلناش حنا النساء الجزائريات الأصيلات الحرات الحراير. تبعوا معايا الفيديو كما قلت لكم، جمجموا بزاف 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 خلاص، وتبعوا معايا الفيديو يلا. شو هاد المسخ هذا؟ Une Algérienne pour la vie, une Marocaine pour la nuit. ملي كنوضوا نهضروا كندافعوا على المراة المغربية، وبعض المرات كنتقدوا شي فئة من دوك النساء ديال بنات بلادنا اللي لا يشرفون المراة المغربية، كينوضوا ليا الطبالات والغياطات. وبغيت هاد الطبالات والغياطات اللي كينوضوا ليا يجيو ويطبلوا ويغيطوا على هاد خينا هذا اللي سبكم، وسمعتوا اش قال في الفيديو، ولا ما فهمتوهاش بالفرنسي نترجمها لكم بالعربية. قال لك الجزائرية pour toujours والمغربيه غير الليل، وهاد السيد هذا راه غيجي للمغرب. ايوا بينوا لي حنت يديكم، ومن نقول.